ٺري ٿي پئي. نبيء جو نانء وٺان ٿو ته جڙ ٺري ٿي پئي ۽ درود پاڪ پڙهان ٿو ته دل ٺري ٿي پئي. سبحان نبيء جو نانء وٺان ٿو ته دل ٺري ٿي پئي، درود پاڪ پڙهان ٿو ته دل ٺري ٿي پئي. جو سبحان نبيء جو نانء وٺان ٿو ته دل ٺري ٿي پئي، درود پاڪ پڙهان ٿو ته دل ٺري ٿي پئي. جڏهن بيچيني وڌي ٿي ۽ ڏک وڌي ٿا وڃن، جڏهن بيچيني وڌي ٿي ۽ ڏک وڌي ٿا وڃن، پوءِ ڇا ڪرڻ کپي؟ ته ڪريي ذڪر ميڏي محمد دا، سڻ راضي رب the ذات ہووي، اسان عاصيان the اس محفل تے اوندي رحمت the برسات ہو۔ اونوں دو جگ دا سلطان کہاں، اونوں عرشاں دا مہمان کہاں، اوندی ہر گل نوں قرآن کہاں، جیندی بات خدا دی بات ہووے۔ کریے ذکر میرے محمد دا، سن راضی رب دی ذات ہووے۔ جڏهن بيچيني وڌي ٿي ۽ ڏک وڌي ٿا وڃن، جڏهن بيچيني وڌي ٿي ۽ ڏک وڌي ٿا وڃن، تڏهن مان نعت چوان ٿو ته دل ٺري ٿي پئي، تڏهن مان نعت ٻڌان ٿو ته دل ٺري ٿي پئي، درود پاڪ پڙهان ٿو ته دل ٺري ٿي پئي۔ ڪنهن جي دل ٺري پئي؟ هٿ مٿي کڻي سگهي. جڏهن مان نام محمد لکان ٿو ڪاغذ تي، جڏهن مان نام محمد لکان ٿو ڪاغذ تي، پوءِ الحمد ڪنون وناس تائين تيڏي علم نو رب عليم چمان۔ تيڏا نام الله تے احد صمد، تيڏا نام رحيم ڪريم چمان۔ تو لا شريڪ ازلون، تيڏا نام رحيم ڪريم چمان۔ جدوں پڇيا پير فريد ڪنو، سڻ پهريون الف چمان ڪي ميم چمان؟ سڻ پير فريد جواب ڏتا، جدوں الف دا نام نشان نه ها، لايا احمد جا ميم ڌمان۔ ہن رب نو رب منے ہر کوئی، کیا مشرق مغرب ابھا لواں؟ ہے میم الف دی سنجان ݙتی، میرا دل آہدے پہلو میم چمان۔ جڏهن مان نام محمد لکان ٿو ڪاغذ تي، جڏهن مان نام محمد لکان ٿو ڪاغذ تي، چمي اکين تي رکان ٿو ته دل ٺري ٿي پئي۔ سبحان چمي اکين تي رکان ٿو ته دل ٺري ٿي پئي، درود پاڪ پڙهان ٿو ته دل ٺري ٿي پئي۔ نبيءَ جو نانءُ وٺان ٿو ته دل ٺري ٿي پئي، درود پاڪ پڙهان ٿو ته دل ٺري ٿي پئي۔ جنهن جي دل ٺري آهي چئي سبحان الله۔ ۽ هاڻي هن ڪامل هستيءَ جا لفظ جيڪي ولي ابن ولي اسان جا مرشد سهڻا، جنهن جي درجا اسان فقير سڀ واقف آهيو، منهنجي مرشدن ڪريمن کان سهڻو سائين عارف علي شاهه جيلاني چئو سبحان۔ سائين جن جي قلم جا لفظ آهن دل کي ڇهن ته سبحان الله۔ سهڻي دستگير جي در تي پاند پکيڙيون ٿا چئو سبحان۔ سائين جن دستگير سهڻي جي در تي پاند پکيڙڻ جا لفظ، بيڪسن جا ڀر جهلا تون عاجزن جا دستگير۔